السلام عليكم واهلا وسهلا بالجميع. رجعت لكم فيديو جديد مع اضافة اساسنز كريد فالهالا غيظ الكهنة. رح نكفي تختيم هالاضافة ان شاء الله مع بعض. اذا عجبكم المقطع لا تنسوا لايك شي بحفزني، اكتبوا رايكم بالتعليقات واشتركوا بالقناة. خلونا نبدا فورا او نكفي من محل ما وقفنا. هلا عملنا لحنا الفيديو الماضي غارة لهي القرنة، وهلا هذا الفيديو لازم نروح نكفي الفصل الثاني من مهمة اكتساب رضا الملوك. بس خبركم الفيديو الماضي انه رح نروح اول شي نفعل فاست ترافل وبعدين نتجه لهون. فخلونا نبدأ بهالشي فورا. ناخد الحصان، عم نلعب انا والحصان اوكي، ونتجه فورا لهداك المكان اللي فيه فاست ترافل. بعيد هو بس يعني شو بدنا نساوي. اي وصلنا. خلونا نفعل الفاست ترافل. في كنوز هون، دقيقة لنشوف. هاي لازم نفجرها بظن. مزبوط. في عنا قصص بتتاخد فما رح نفوتهم صراحة. احنا هون يعني. اطلع يلا، تتغالظ هلا قدام الناس بيحلى. الجهة التانية. الجهة التانية بيفتح الباب وبعدين بنطلع لفوق عشان قوس قزح مرة أخرى. ماش وخام وقصص وجلد، يعني محرز للأمانة. هاي وصلنا. يلا يلا يلا. بظن هاي آخر فاست ترافل لإلنا هون. كون هيك فعلنا كل نقاط فاست ترافل الموجودة بهاي الخريطة. ما بعرف إذا في كمان، بس بظن هاي أغلبهم. خلونا ننزل المي. نشوف في كنوز، في قصة، في شغلة. ليك شلون مسكر مناخيره. حلوة والله الحركة انه بس ينزل قال على المي بيسكر مناخيره اول شي او هو ناطط. معنا نحن. هاي طقوس وقصص لهدول مليانة كأنه هاي الأرض. خريطة الأيرلندا مليانة مشعوذين. طيب على كل هلا خلونا ننتقل لمهمتنا ونبلش فيها. وصلنا كلوجر. هنن وين؟ هنن فوق كأنه. لازم ابلاغ فلان بما حدث. تمام. خبر فلان. هو فوق. وفي داعي انا لف هاي اللفة. بنطلع من هون نختصر على حالنا شوي. ممتاز. عقيق صار معنا كتير عقيق، وهذا الشي بظن منيح. مرحبا فلان. God has heard my prayers. You flatter me, Lord. But what's wrong? Where's Bodith? He's not returned, nor have two messengers sent after him. This cannot be simple misfortune. It hints at some dark design. Do you wish you'd taken up Eivor's offer earlier? Aye. We may have lost 3 souls for not giving it more serious consideration. Let me go after him, Lord. If he lives, I will find him. Even with your cunning and guile, you would not go unchallenged. Not without a king's pass, and few Vikings have those. I'd wager a few from Donegal do. Donegal, a Norse settlement. A port on the western shore. A fair bit of their trade finds its way to Aljach, so someone there is bound to have a pass. Is this port well guarded? It's crawling with Norsemen grown lazy on success. They'd not expect someone to go Viking on them. Good. I'll go to Donegal now and get one of these passes. With your leave, Lord. If it means fewer lives lost, you have my blessing. ابن العم لهلا ما رجع وصايرة معه قصة. اوكي هاي فاست ترافل جديدة بظن بتلزمنا بنبقى منفعلها، وبدنا نروح لهون اكتساب رضا الملوك
غيظ الكهنة العثور على ممر الملوك. طيب رح نعمل فاست ترافل لهي القرنة. لازم نروح ونظبط القصص. قومي قوم يلا قوم حر سقالة قصي. ونلاقي ابن العم او قرايبنا لانه ما رجع، وبظن انه محتجزينه، يعني ما بظن قتلوه. تمام، هي وصلنا لدون رفقاتي على الاغلب طالما ما هجموا. Passes to be had. I may well find one here. ومالهم Must be رفقاتي careful now. انه ضيق لناخد القصة مكتملة. حشنا فوق عالسريع، لا تاخذ ولا تعطي. انا بالاساس ليش ضوجت هيك الدنيا ما حدا بيعرف. علقوا مع بعض، هدول اللي برا علقوا مع اللي جوا. يا منيح بتتسلوا. فوضى انت، والله ما حدا فهمان شو عم ساوي. اوكي بدنا ندور هون. بدنا هلا هاي الحركة منيحة مشان نشتتهم عني، مشان نلاقي قرايبنا. اللي هو لا اعلم وينه. ليك هذا وحدة تانية خالص. شو راح جاب السيف تبعه يعني. خالصين عليك رسالة على ممر الملوك. بظن هذا هو. بدي اقتله يعني، والله بظن بدي اقتله، بس عامل وشه لهون ما راح اقدر. ايه بدنا نقتله شكلنا. بدنا نلفله من ورا وبنعمل هيك. ما في مشكلة، خليه يروح ولا تمام. بسرعة خد نفس. ليش هيك ما عمل له اغتيال؟ ممر الملوك لقيناها، قابلة الملوك. This should get me through Allah's gates. هلا بدنا نروح، مو من هون، نفتح الخريطة. بدنا نرجع لهذا المكان. طيب خلونا نطلع بس اول شي من هالقلعة هاي بسرعة. اعطينا الحصان. تعا طلعني من هالقرنة بس. هلا ما فهمت، هاي اللي اخدناها ممر الملوك. بدنا من وين نروح؟ ما في طريق. طيب هاي ممر الملوك، كأنه هاي اللي اخدناها ممر الملوك اللي عم يقولوا عليها هي مثل طريق للملوك، بدهم يعملوا لهم اغتيال او شي، ما بعرف. على كل هلا ببين معنا بالاحداث. رح نروح لهنيك لحنا. هي مو كتير بعيدة يعني، شوي ونوصل لها. شلون انا من فوق الحصان. تمام بظن هلا وصلنا. هي هنيك اللي مدورة عند ما عم يحوموا العصافير فيها، او الحمام او ما بعرف شو هو. One cannot help but wonder what's within. Now to see how they treat someone with a king's pass. اها اوكي، احنا اخدنا رحنا اذن ملكي، سرقناه سرقة لنقدر نفوت. اوكي هلا فهمت ان احنا مو مرحب فينا هون، فمشان نقدر نفوت رحنا اخدنا اذن ملكي. ممر الملوك سرقناه على انه نحنا ملك او What شي business قصة. have you here? The business of kings. Here's my pass. Go on then. هاي هي. Who are you to come before the kings of Ilar unannounced? Virgo. You're not Virgo. I don't know you. I am Sturm of Donegal.
Who's Fergal? The King of Dublin speaks of a cousin who advised us for a time. A glorified goat herder who should have taken our advice. So, Stern, what brings a Viking from Donegal here? You tell me. I came at your invitation. There's some mistake. I sent no such message. It wasn't me. It could have been you-know-who. But he hates Vikings. Forgive my brother's bluntness. We will get to the root of this, I assure you. Can I offer you a drink? Yes? More drink? I haven't seen the bottom of my cup since I got here. شكله في شي شراب على فكرة. If I wasn't a trusting man, I'd say they're trying to keep me drunk. No drink for me. منيح. I'll return when you have finished your king's business. If it's not drink you're wanting, you should take a tour of the ring fort. It's renowned throughout the land. As we've told you several times, King Barda, the ring fort of Varla is not open to guests. In fact, you could even say that it's closed for a select few. Ah, so you're keeping prisoners there. Oh, have a drink, you two. Do you think I haven't taken a few hostages myself? I'll seek out a place to rest until you remember why I was summoned here. Of course, of course. Your pass will grant you free run of this place. If you see Fergal, say hello for me. For the last time, Barrett, the ring fort is off limits. عرفان شو عم يساوي على فكرة قرايبنا. If I read back, نبهنا انه ما نشرب. freeing Fergal could be key to liberating Allah. And to do that, I need to get inside that fort. عرفان شو عم يساوي. هو فايق على فكرة بس عامل حاله سكران قدامهم، وبنفس الوقت نبهنا انه ما نشرب، ونبهنا كمان انه ما نضل، وانه نروح على الحصن هداك. نحنا بدنا نفوت لهون بظن. My pass won't get me into that ring fort. I'll need to find another way. ممنوع. لاقي طريق، مبين الطريق معنا. حلوة الفكرة والله منه هالبارد، نطلع معه. شوف نحن وين حاليا. أرفس، شو رأيك؟ بدنا ناخد المفتاح وبدنا نستكشف. في شي هون بدنا نستكشفه مثل سجون بتحسها هي. تخبى، شو رأيك؟ عم فكر انزل واطلع من الجهة التانية نقتله ونخلص منه، لأنه هيك راح يطول كتير هذا لبين ما يروح. بدنا ناخد المفتاح لسه من التاني، عم يتمشى تبع المفتاح. طيب تمام، هلا هذا خلصنا منه. نقتل هاد، زال على السريع. هداك عم يروح ويجي بنفس الجهة. تعا انت، في عنا الشباب اللي هنيك تبع المفتاح ليكو. في حدا شايف هذا غير هاد؟ في هاد بس طبعا ما فيني اقتله قدامه. طيب انا برأيي روح ريح حالي من هدنك، يعني مثلا هيك وهيك، وهداك البعيد كمان خلينا نخلص منه، وهاد كمان كلكن. هذا اول ورا ما بيأثر، هيك بنكون خلصنا من اغلبهم. تمام، هلا هول هدول مو شايفين كتير الوضع. اوكي، هذا قتله هيك خالص، وهاد نزل هي عليه. نزل انت مثل الاهبل عم تصرخ. صار بدنا اسهم كتير بس خلصنا تقريبا كم كبير منهم. هلا هنن ما بعرف اذا اشتلقوا، بس بدنا ننزل نحنا. نزل. اوكي، خد بس شو اسمه المفتاح. تمام، هلا اتجاهنا لتحت بقى.
خلينا نقتل هاد ونطلع لفوق او تخبى هون، ما بيأثر. حاسس بحث عن الأسرى وتحريرهم. تمام، خليهم يجوا كلهم. ماتوا. مات مين؟ مات. يلا بقيلك ضربة. خلصتوا؟ في حدا لسه؟ منيحة هاي والله، فادتنا. ما عاد في حدا بيعرف فينا. تمام، هذا راسه محمي. هاد ما بيأثر، معناته نقتله هون. لا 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 خالص. هذا شافني يعني جاي لعندي على اساس انه عامل حاله بطل. اها، هذا رايح لهنيك الغبي. طيب خلينا نحنا ننزل لتحت معناته. تمام، عنا هون شوية أسرى من يكون هذا المفتاح الصحيح. ايه هذا هو على الأغلب. افتح الباب لنشوف. في هدون. قوموا لإلكم. افتح بسرعة بسرعة بسرعة. بس لازم بظن. You're Eivor, right? You served King Barrett. We were meant to check on the king and report back. Soldiers grabbed us and threw us in here. I'll let you مين out. في لسه؟ Return to King Flan if you can. في هون اثنين. هذا فاضي هاد. هون بركي من الجهة الثانية. مظبوط، من الجهة الثانية اللي هي. مين قالك تصحى هيك مثل الأهبال؟ هذا هو. في عنا اثنين هون. Is there تحرير someone here named السجناء. Fergal? Blessings upon you, friend. Thank you. Who wants to know, Viking? I serve Barrett Makiva and King Flan Shinna. They offer you freedom. تأمين السجن، يعني لازم نقتل الكل. هلا انتو كلكم كنتوا تلحقوني. طيب نفتح هاد، نوصل من الجهة الثانية. هلا هذا اقول بعده هيك شوي بلا هبل. ما بدنا كنوز هلا، خلينا نطلع. نقلعوا هيك. شلون بدي طلعكم من هذا المكان بدون مشاكل؟ من هنيك. تعالوا الحقوني. تعالوا تعالوا تعالوا. هاي مخرج عالسريع. بظن خلص يعني بدنا نقتلهم. بدنا نقتلهم. اوكي، انا مفكر بدنا نهرب. قلت بنخلص بنطلعهم. روح انقلع. وين في لسه ناس؟ في تحت غيرهم؟ ما عاد في هاد بده ينزل. طيب وقفوا عندكم هون دقيقة. خدوا هاي. طيب تمام، مفروض هلا نكون هيك. يلا خلصنا جزء كبير منهم. لك يلا حاج تتحرك. خلصنا هيك تمام. السيطرة على إيليك. ماتت الأحصنة وماتت الدنيا كلها. لا يا زلمة، العمى ولا سهم هذا عم بضربهم خالص. تمام، سيطرنا على المكان هلا. إيلك
ليك ما أحلاهم شلون صفوا. Join us, cousin. We've been having a grand old time, the kings and I. It's the abbot who's turned this place into a prison. He's taken hostages from all the families to control all of Ireland. Shut your gab, Domhnall. Owen would kill you if you talk too much. And Flan will kill us if we don't. It's like Domhnall said, it was Owen. He told us to delay whoever came until... Until what? Until the abbot can move his forces in. How many men? How many? We don't know. No one does. He has some companies at Armagh, more men than he lets on. That's all I know. Left to my cousin, you'd both be puddles of blood and guts. But King Flan might spare your heads. You'll be treated as hostages, not prisoners, until your king decides what to do with you. Now, think on your sins. It'll be easier in the end to let them keep their crowns, but they don't need to know that yet. Flan must learn of this trap. I've already sent messengers telling him to pull his army back. I wasn't going to sit on my arse waiting for you. I'm impressed. Don't be. It took days. والله فكرة ذكية من هذا بارد. Neil finally grew bored and careless. You have outdone yourself. I'll be sure to let the king know who the real hero was today. Thanks to you, cousin. Make sure that message reached Flan and I'll join you all later. May Sol and Mauni guide ye. تمام. قناع الدبلوماسي فعلا للأمانة كان ذكي. I should not be seen in this area. هلا في عنا هون كمال الدرع، خلينا ناخده ثواني. تمام، واخيرا عرفت الطريقة. تطلعوا لفوق، فوتوا على الخيمة، في بقلب الخيمة بس بده يكون معكن اسهم، يعني مو مثلي ما معكن اسهم ومفكرين معكن اسهم. كنا هلا عم ندور على طريقة لحتى نفتح فيها الباب، صرنا هلا عم ندور على اسهم لنكمل. مثل ما كنت عملكن من الخيمة، بس تطلع من الدرج على اليسار هاي الخيمة، فوت عليها بتلاقي لتحت. تمام، هيك فتح الباب المفروض. ننزل وبناخد. بدي شوف شو هذا لانه شي بخص الدرع. في شي نهب اسهم. هاي يلا بارد عم يمشيلي خوذة مدري شو، والله لو عرفان هاي مفوت. الي 3 سنين عم نحوس شلون بدنا ناخد، بس شكله غريب يعني. اوكي، خلونا هلا نطلع نشوف وين المهمة الثانية. المهمة الثانية هون. طيب خلينا نعمل فاست ترافل. اي وصلنا كلوجر، قناع دبلوماسي. ليك ابلاغ فلان بما حدث. بدنا نطلع نخبره انه ابن العم كان شاغلها كتير صح. بس ناخد اسهم لانه بيلزموا. تمام، هاي وصلنا. هاي فلان. Eivor, you did well at Alec. We march in the morning. I think it no small thing for you to lead my honor guard. Did you not get Barrett's message, Lord? You must pull back, not move forward. This ruse is part of a larger trap not yet sprung. Barrett believes to know the minds of these kings, but the church has taken root and flourished since my uncle's day. The church is behind the plot against you. Did the message say nothing of Abbot Owen? King Neil and King Donald were doubtless seeking to cast blame elsewhere. The church is a convenient scapegoat. What if there's some truth to Barrett's suspicions? Owen is the abbot of Armagh, God's appointed in Ireland. I cannot doubt him on the word of a friend. You mean a pagan? Why are you all still here? Did my message not get through? هاي It اجا did, بارد. but King Flan is not convinced. You must pull out a clawher now, my king, before we are surrounded by Owen's army. You do not command me, Barrett McEever. If there was an army, my scouts... Your scouts are dead. Baldur's blood, Flan. How many must die before you learn to trust? You forget yourself, Barrett. Do not invoke your false gods in my presence. Listen, what's that?
Owen's wolves have arrived. I didn't come this far to die in a tent, my king. We're under attack! عم الملك هذا كتير اهبل. سببك تحاصرنا. هيك النجاة من هجوم. روح، انا اسهل شيء اني انجو، بس بعمل هيك خالص. وداعم ولا هن نايلين انجو ولا هروب؟ ما فهمت صراحة. على كلين اذا بدكن يانا نهرب فكتير سهلة، بس ما شكلن يعني للأمانة. تمام، بظن شو رأيك انت معنا؟ خلينا نخلص من هاد. تعال لا تلحق البنات ولك قليل الذوق. مين في لسه؟ في هاد. حلو. في هذا البغل خدها. طبعا بدك تواجهني إلي. قلتله اعطيه وحدة هيك. نعمة والله قوية الضربة هاي خالص. لازم نحاول. وينهم؟ اوكي على اليمين هنن هيك. اوه ليك وين؟ بعد يا زلمة، الناس هون وصلت وانت واقف لي بكل اهبال. استنى طلع لي الكلب. عالسريع الكلب. دعسه خالص. مين في لسه؟ والله الكلب بلش يصير مثل قلته، ما عم يساوي شي غير انه قاعد. تمام خلينا نعمل هيك. طيب مين في هدول؟ خدوا خالصين. ممتاز، كله بسببك انت يا اهبل. لازم نروح لهي الجهة. عليك الجميع، عليك مساعدة فلان وكيارا. فلان وكيارا معي يا زلمة. طيب خدوا هاي. اوكي قال بيقلك ساعد فلان وكيارا وهنن معي. طيب بسرعة بسرعة، هذا أحلى سلاح على فكرة. خرب بيتكن ليك شو كتار. خدوا هاي، كل ما بضرب فيها بتعبي. يلا بالكوشن. ما بعرف انتو معي ضدي شو وضعكم. خلصنا تمام. فكرت اول شي بدي اهرب، احلى شي راكد انا. مات كتير ناس من عنا، كله بسبب حكمك الغبي. تم صد الهجوم كلوغر. We held them off at a great cost. Eivor, where is Barith? ليكون مات بارد. Can you hear me?
بارد هني. Have you seen King Barith? Aye. He was headed towards the farm on the edge of the village. A cold hand grips my heart. هاي بارد مات ولا شو؟ انصاب. Barith. الله لا يوفقك يا فلان. A glorious end, don't you think? Worthy of a saga, maybe. And you thought I'd gone soft. No one knew your true measure. Except you, cousin. You never doubted me. Your bravery will be remembered, Barith. I'll see to it. والله قرقتوني. Hold your مات ground, قرايبنا. cousin. I will see you in Valhalla. Siegfried is my Valhalla, Eivor. Valhalla need not be a place. It can be a legacy. Flan must back him. Have him swear by his God. There's nothing the Christians fear more than their Almighty's لا wrath. تاكل هم. رح ربي لك فلان من بعد هلا. بس مبسوط انه باختياراتي وقت يسألوني شي كنت دائما صف مع بارد. It will be فلهيك done. قلنا هلا جملة على طول انه كنت تدعمني. بس والله بزعل انه موتوه يعني. ما كان لازم هيك. قلت ناو كله بسببك. A hero's funeral. Barith has become a greater man in death than he was خراس in life. تقلل منه Maybe لسه. we were too small to see his full size. A harsh truth, but fair. He saw more clearly than I, and I ignored his counsel. Owen will pay for his death. What then? When the abbot is gone and you've tamed the north, what of Siegfried? Will you give him your royal support? When he has proven himself. It would not be good politics at this time. Trolls take your politics. Barith gave his life in your service. If this is how you repay loyalty, you'll be in short supply. Twice you stung me with truth. I'll return the favor. Siegfried isn't ready. But he could be, with proper teaching. Good. He'll benefit from your wisdom. And my support. But neither throne will be secure while Owen lives. ابنه هذا. تذكرت عم بقرا هذا الاسم مين هو. The fate of سيش this land فريس will ما be in بعرف your شو. hands. Yours and Siegfried's. The horses are being made ready, my king. Sure you don't want to rest your bones and leave by dawn's light? My thoughts ride too rough for sleep. I've an army and reputation to reclaim. The second may prove harder than the first. سينا انه بارد عنده ابن. My mother used هلا to tell me تذكرت how اننا عم the يحكوا. organ would feed on the death of heroes, then fill men's heads with thoughts of war. I imagined using the Tara Stone to drown out their song, the way Bishop Patrick drove the snakes from Ireland. There's no power strong enough to do what you say. Not even the gods can change fate. The world is destined to end in war. It was not مزبوط. but the fantasy of a young girl's soul. Tell Flan I'll come to him after I have arranged things with Siegfried. Tell him yourself. I'm not leaving yet. طيب. والله نتيجة هالمهمة كان كتير صراحة. عم تغني له. طيب بدنا نروح لهون نحكي مع فلان. والله كتير خسرنا بهالمعركة للأمانة. ما توقعته يموت أبدا. هو شوي ضعيفة شخصيته بس ما توقعت يموتوه. بس بحب هيك القصص اللي بتكون واقعية. يعني بيحاولوا انه يورجوك انه دائما في تمن لكل شغلة عم تصير. يعني انه ممكن يموت هاد او ممكن يصير هيك. تحس انك تستمتع فيها اكتر.
من انه يكون كله عايش وكله طبيعي، ما حدا بيتأثر على اساس بشي، وابطال زيادة عن اللزوم. طيب نطلع نحكي عن التحدث الى سيشفريس. اها تمام، انا مفكر بدي احكي مع فلان، طلع بدنا نحكي لا مع ابنه لبارد. وصلنا. شو بو هالاهبال؟ Eivor, we will march upon Armagh immediately. This place smells like a brewer's hut. I will blood eagle the abbot with my own hands. I will blanket the north with the skulls of petty ما شاء الله عليك، شو Enough. اهبل. If you charge into Armagh like a berserker, they will crucify you like their Christ. I'm sorry to tell you, my king. The siege weapons you requested are being held by Armagh. Hell have that abbot. Those weapons were to be a show of the strength of Dublin's new king. Forget about shows of strength. Cast your fortunes with Flann. The High King will be a powerful ally if you back him now. Where are these weapons coming from? Who is supplying Armagh? A shadowy web of pirates run by a druid cult. They roost along the northern coast, looting and trading in equal measure. These druids, do they call themselves the children of Danu? In fact, they do. Led by one they call the Seed. بزرة. Now that you have their scent, I wish you a good hunt. If there is nothing more, my king, I will return to my shop. والله هالملك هذا مو I will لابق له gather بنوب what يكون forces I ملك. can wherever I can and join them to Flan's. Together we will avenge my father. You have a strength that comes from him. When you find that, men will follow. رجعت طلعت لنا صار مقدم من آثار أدلة دانو. أولاد دانو لتعقب هدفك، عثور على البذرة وقتله. رجعت طلعت لنا من أول وجديد قصص بتخص أولاد دانو. أنا كنت مفكر خلصنا منهم وراح يتركولنا الباقي اختياري إذا بدنا نقتلهم ولا لا، فليكا هلا فعليا أنا قاتل 3. هذا البذرة، هذا البلوط، هذا غزال، الهمس، الرماد، تريان، سيتنا، نيمة. نحن هذا اللي بدنا نقتل البذرة. طيب شكلنا لازم شوي نركز عليهم، فبركي من الفيديو الجاي ان شاء الله رح نركز اكتر على موضوع اولاد دانو ونحاول نتصيدهم بركي كلهم بفيديو واحد او فيديوهين نخلص منهم يعني مع بعض. رح نكتفي بهذا القدر لهذا الفيديو، اتمنى يكون نال اعجابكم. اذا عجبك طبعا لا تنسى زر اللايك، شي بيحفزني. اكتبوا لي رايكم تعليقات واشتركوا بالقناه. الفيديو الجاي ان شاء الله بلش مهمتنا مثل ما خبرتكم، ورح نلاحق اولاد دانو ونخلص منهم. شكرا كتير على متابعتكم، نشوفكم الفيديو الجاي. سلام.